السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے تہاکوں جیویں پتہ ہے کہ ساری رات بارش دا سلسلہ جاری رہ ڳئے، رم جھم ساری رات تھیندی رہ ڳئی ہے۔ جیویں سویرے اٹھیوں تے کھیتیں دے وچ تھوڑا تھوڑا پاݨی ہا پیا تے اساں آکھیے چلو کھاد گھن گھنوں۔ یوریا بڑی مشکل نال ملی ہے، بڑی اوکھی ملی ہے یوریا۔ ہک ٻوری ہتھ آئی ہے، ہک ٻوری بڑی مشکل نال ہتھ آئی ہے۔ ہونکوں سوا ایکڑ اچ پھیلاوݨی پئے ڳئی ہے تے سوا ایکڑ اچ کھاد دی ٻوری چھٹویندا کھڑاں جو بھئی ایویں چا سمجھ جو جیویں اٹے وچ نمک برابر، چلو کجھ نہ کجھ کݨک اچ آ ویسی تے کجھ نہ کجھ کݨک صحیح تھی امسے، لیکن اتنی ہر ہیندے اتے ہر وگھے کوں ہک ہک ٻوری، ݙو ݙو ٻوریاں تک ݙیندے ہاسے، لیکن کیا کروں، ہیل مجبور ہیسے کہ ساکوں یوریا کھاد نی ہتھ امدی پئی۔ تے اے ݙیکھو سئیں ساݙا پیارا بھرا سردار حامد خان صاحب کھاد چھٹیندے ودن۔ ٻہوں پیارے بھرا ہن ساݙے، ہر ٹائم ساݙے کٹھے رہندن، سب کھاد چھٹوا گھندن۔ تے اے بڑا زبردست ٹائم ہے کہ جیویں بارش تھی پئی ہے تے ایویں کوئی چھٹا مل ونڄے تاں ایویں چا سمجھ جو ڈبل کھاد آ ڳئی ہے۔ تے تساں وی بھرا کوشش کرو کہ جیندے زمین گلی تھی پئی ہے تاں اوکوں جیندے یوریا جینکوں ہتھ آ ڳئی ہے تاں اے موقع ہے کہ اتھاں اوکوں یوریا ݙیوݨی چاہیدی ہے۔ تے کݨک نکلسے، ہݨ پھٹسے، سردیاں وی پئے ڳئن۔ تے تساں مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ جتنے میرے بھرا ہو، سارے دا شکریہ تے مہربانی۔